اهلا وسهلا استاذ. الله يحفظكم، سلمكم الله. السلام عليكم. اهلا وسهلا استاذ. السلام عليكم. عليكم السلام استاذ، كل الهلا. الله يحفظكم. اهلا وسهلا. يا الله. يلا ضل ثلاثة استاذ مصطفى. 3 2 1 cue. مصطفى خو ما طلعت مسلم اليوم ما ردوا. لا بعد. يلا ضل ثلاثة. 3 2 1 cue. استاذ شلونك؟ حياكم الله، شلونك سيدنا العزيز؟ الله يحفظكم ان شاء الله. انا ممنون لك وشكرا الى هذه الدعوة. الله يسلمك. شكرا للشباب الحاضرين هنا. الله يحفظك. الله يحفظكم ان شاء الله. استاذ شنو رايك في فكرة المنتديات بالبصرة وبكل المحافظات؟ والله هي المنتديات شيء جميل يعني حقيقة، لانه تدعم الطاقات الشعرية وتكون حقيقة نقول طريقه اسهل للوصول الى الاخرين والناس، لان تعرف الشباب يحتاج لهم داعم، يحتاج لهم انتم النجوم والشعراء الكبار حتى يوصلون. يعني اكيد قدر ما نستطيع محاولتنا في دعم الشباب، فالمنتديات اكيد شيء مهم وضروري لديمومه الشعر، وكذلك الى الدفع يكون حافز للشباب لحضورهم في المجالات الشعرية. خلينا نسمع منك ابو ذيه. اي انا خادم. يوجع. شنو يوجع سيدي؟ يعني يوصل. قصدك يوصل خادم. انا اشتبكثر فرهديت الحيل وعميت لشوف اشتبكثر. عليكم السلام. اهلا وسهلا، هلا بالاستاذ. حياكم الله، اهلا وسهلا. اهلا وسهلا. حياك الله. اهلا وسهلا، تفضل استاذ. حياك الله استاذنا. اهلا وسهلا فيكم. يا الله، الله بالخير. استاذ اشتبكثر. يا لا بس استعجلوني. استاذ اشتبكثر. اشتبكثر فرهدية الحيل وعميت لشوفي ومن ثغيب الروح يا ولد. وعى. اهلا وسهلا. حياك الله. استاذ اشتبك. استاذ اعتقد لو تغلق الباب افضل، يعني لو تكملون حضوركم الغي التصوير هذا يلغي يعني نعيد من البداية. اذا اكو حضور بعد، اذا ماكو عندك واحد ادخل الباب. ما عندنا، تفضل استاذ. بس الشباب استعجلونا. الفيديو. استاذ اشتبك، اقطع يا استاذ امين. يا حبيبي يا ولد بس هدوء، بس هدوء، جزاكم الله خير. انت شو اسمك؟ استاذ هذول شعراء شباب خليهم براحتهم. يعني هذول شعراء البصرة شباب؟ طالعين يعني عندهم اسم. استاذ طن ثلاثة. نعيد من البداية اخوي. طن ثلاثة استاذ مصطفى. نعيد من البداية استاذ. بداية. يلا راح كاسك كل شيء ما مسوي. okay. لا راح ارحب بيه وطينا. يلا okay. ارحب. حياك الله استاذ. الله يحفظكم. خلينا نسمع ابو ذي حتى نصعد للمنصه. خادم اشتبكثر فرهديت الحيل وعميت لشوفه من ثغيب الروح. السلام ورحمة الله. اهلا وسهلا. جاسم ما مقبول هذا الحكي. لا والله احنا ما جاي نلعب، انا ترى وقت عندي. سد الباب يا ولد. سد الباب. خوش ما تاكل تبي thank you شنو؟ thank you شنو thank you؟ thank you thank you. يلا عيني استاذ. هذا ابنك استاذ. ابني هذا مال 10 فروخ. يلا رجاء سد الباب حتى التصوير، ترى ما له خلق للعب. يلا الله يرحم والديك. تاخروا مثل ما تاخرت يعني. بس قز القرط. انت لابس عقال ولا؟ استاذ يلا استاذ. يلا داوم طلع استاذ استاذ مصطفى. كم حقيقة؟ استاذ عيب. استاذ لا خادم حسين خادم شنو حبيبي بس ما يصير. استاذ رجال لابس عقال. عدنان. مربي لحية. ما عندنا وقت. طلع ثلاثة من جديد. 3 2 1 cue. حياكم الله اعزائي المشاهدين، اليوم ويانا الحبيب الاستاذ عدنان البركي. استاذ خلينا نسمع ابو ذي حتى نفتتح به المنتدى حتى نبلش. اللي صار اشتبكثر فرهديت الحيل وعميت لشوفه من ثغيب الروح. وعميت معريا بالثنيه عليك وعميت بعبات امه ولا حسيت بيه. الله الله مبدع استاذ. الله يسلمك. خلينا نفتتح. استاذ بلا تدخل جانب بلا الصوت، جزاكم الله خير. مصطفى طين ثلاثة. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. أستاذ جاسم الكبير. حياكم الله وأهلا وسهلا بكم في منتدى إشراقة الأمل الداعم للشعر والشعراء والشباب. لا واضح. أستاذ. عفوا. بلا زحمة. أنا خادم. طين ثلاثة أستاذ مصطفى. حياكم الله وأهلا وسهلا بكم والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. حياكم الله في منتدى إشراقة الأمل، هذا المنتدى داعم الشعر والشعراء والشباب من خلال النجوم الذي يكونون ضيوفا علينا. الضيف الحبيب الأستاذ عدنان البركي، أهلا وسهلا. سلمك الله. اليوم هذا المنتدى هدفه تسليط الضوء على الشعراء الشباب. من خلال النجوم الاحباء. فليرتقي هذه المنصة الاستاذ الكبير عدنان البركي. حياك الله. اهلا وسهلا استاذ. الله يسلمك. حياكم الله، اتشرف طبعا بالحضور الله يحفظك. في دعوه السيد الله الجليل وحضور هذه الوجوه الكريمة اللي حقيقة نتمنى ان تكون على قدر الشعر وانضباط الشعر. الله يحفظك استاذ. رجاء لا يظل بخاطر افلاطون اذا سمي دولته الفاضلة الغبرة. يا ولد صوتك يا ولد. ولكن تبغى ثاني بتبطل ولا لا؟ صوتك يا ولد. اطلع برا. انا ما اقدر اكمل جاسم. استاذ بس لا تعذرني ناخذ حقيقة. منك بس ومضة استاذ، بس ومضة حتى تتعب بها البرنامج، بس صوت بس ومضة. لا استاذ. استاذ هذا كله ما جاي يصور ترى. من الهول شلون تصور هيك؟ تصور؟ شلون تصور هيك؟ لا الدخوليه اهم شيء عندكم قاطعها لما ندخل لا استاذ. اي. بس تعطينا ومضة حتى نبدا. لان شفايفه كلش رقيقات. ايش بيك انت؟ قرصك زنبور؟ قرصك زريجي؟ لاف لعماني شعرك شطوله؟ يلا يا ولد كافي اسلك. يا ولد، صوت. انا ترى جاي خاطر السيد. فدوى اروح لك العفو استاذ. لان شفايفك كلش رقيقات وحريشي وزمهرير. استاذ خلينا احنا نرتب الموضوع. لا ما اقدر هيك، ما اقدر اكمل انا. لا، أستاذ. لا بصراحة ما اقدر اكمل. انا مضطر اغادر البرنامج. انا اضطر اغادر يعني حقيقة. شوي هذا كله مقطوع، احنا راح نصرف. هي مقطوع عاد شنو يعني لا، مثلا؟ راح نخليك- يعني انت تحترمني قدام الشاشة وخارج الشاشة غير محترم. انا ماذا تتكلم انت؟ واين محمد؟ والله تستحكي. نبغى ريش استاذ. صديق كذي. استاذ هاي كله مقطوع، كله مقطوع. راح نبلش. اي okay مقطوع يعني، واذا مقطع اذا ماكو تصوير يعني ما تحترمني انت جالس انت جاي تهيني مثلا شنو يعني؟ راح نخليك بس ختام وتوكل على الله. تمام؟ يلا. يلا المهم انت عزيز، صدقني انت عزيز، ولولا اتصالات الاخوة انا ما اجي. ممنون. حياكم الله. ممنون. استاذ راح نخليك بس ختام هذاك كله. انا okay بالخدمة. تمام؟ كل الشكر والتقدير للاستاذ عدنان البركي على حضوره ودعمه للشباب طبعا في هذا يستاهلون، المنتدى. دعمهم من ورا وقدام. قلت لك لا تلح سوالفك غمه. ايوه قز القرط. قلت لك لا تلح سوالفك غمه، انا بنص الضوء وماخذني للظلمه. ايوه والله وين ماخذك؟ قلت لك لا تلح سوالفك غمه، انا بنص الضوء وماخذني للظلمه. ترى طبع الزلم معروف، هاي شبيك عفا عفت طبع الرجولة ورحت للحرم. إيه. طبعا هنالك شاعر كبير، شاعر شاب اتانا وفي جعبته الكثير من الشعر وكثير من الصور الشعرية. هذا الشاعر اذا صعد هذه المنصة او بالاحر سوف تكون المنصة خاذله له، الشاعر الكبير حيدر ابو حزام. هذا ابو حزام له هو حزام. بس استاذ بس ريج. يا ولد يا ولد يا ولد بدون تدخل جانبي. السلام عليكم ورحمة الله وبركاته. اقول لك السياح يطلع هذا. لا السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. الله شو مسوي؟ ايش حاطين جهله؟ ططين ورحمة الله. لك شو الخريطة هذا عم يقطع؟ شو الخرط هذا؟ شيل المخرج وين راح؟ شو مسوي الهاي؟ شو مسوي؟ طط بعينك. استاذ جاسم طبعا احلى من القصيدة هاي. لا اله الا الله. استاذ حبيبي. لا اله الا الله. ولك ايش المسألة هاي؟ استنى ثلاث استاذ مصطفى. سولفي شنو الحلقة هاي؟ فهمني. والله راح اتقيع عليك كافي. طلعوا استاذ والله غرام. ولك شو المسألة؟ جاي صورته؟ لا ما لا عليك العباد جاي صورته؟ ما اشوف. استاذ جاسم عمي المخرجين ترى ما يصير. كافي يا ولد. متعجب يروح يقعد هناك هو. متعجب انت شلون كاتب قصيدة؟ عيب كم حشر الشيخ. متعجب انت شلون كاتب قصيدة؟ ايه ما توصل انت بهاي كلش بعيدة. كلش بعيدة. ايه عافية عافية. انا اجمل بشر. انت اجمل بشر. انا اجمل بشر بالقاع تدروني. ايه انا اجمل بشر بالقاع تدروني. حلوات وزرق شوفوهن عيوني. حلوات وزرق شوفوهن عيوني. عالي يقولون خبر ولك هذا راح يجوع. بابا انت شارب جاي؟ قالوا العلي قالوا خبر. العلي قالوا العلي قالوا العلي قالوا خبر. شوفاهن. ولك انت ما شارع بشار وياي. العلي قالوا خبر شوفاهن. ومن قد الزحف ومن قد الزحف شو طاحن متوني. ومن قد الزحف شو طاحن متوني. وانا ما اقدر اكمل وعدي. تدروني وانا كبر زاحف. تدروني وانا كبر زاحف. تدروني وانا كبر زاحف. تدروني وانا كبر زاحف. عافية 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 عافية. لا طلع الطبخ. الله لا يسعدك، توب مني، اكو تصوير. توب ابعد عني. ايه اسف بس اقطع لي الله عليك. ما يخلوني يبا شو اسوي انا؟ شو اسوي لك انا؟ شو اسوي لك؟ غير هذا جمهورك جايب انت؟ استاذ راح نعيد البداية استاذ. يا وليد راح نعيد البداية، ابو حسام راح نعيد البداية. بغالون جاي لك بغالون، هو مريض. يلا. وانا شنو حبوب غالون؟ جايبه من يقعد عند اهلك. شكو جاي؟ جاي يستمتع شعرنا. جاي يستمتع. باوع مال واحد يجي سكران ممكن، بس ما يكون سكران صعبة. ها؟ والله مبين عليك تبلع انت، مبين من وين؟ استاذ يا حبيبي ابي طالب يا ابوي ايش اللعبة يا جاسم؟ يلا اطلع يا ولد يا ولد خلي بالك هناك. في دور غير انا خادم. استاذ يكمل التصوير والله طيق صار. استاذ راح نبلش تصوير. اقطع اقطع يا ولد. يلا اقطع. لا اله الا الله اشهد جاي القشرة. استاذ حبيبي حبيبي يلا okay يلا okay رجعنا. يلا يلا ارجع جو يلا. يلا. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. حياكم الله في هذا المنتدى الداعم للشعر والشعراء من خلال النجوم الكبار. يا كلش. اليوم النجم الحبيب الأستاذ عدنان البركي. أهلا وسهلا أستاذ. أهلا وسهلا حياكم الله يا مرحبا. نعم محبتي الحضور، هنالك شاعر كبير أتانا من بلاد بعيدة، من بلاد كلها شعر وشعراء وشباب ونجوم وأسماء مهمة. أنا وأنتم الشاعر الكبير شكيب البصراوي. لا انا بالخدمة. لا ليش يعني اخو اذا نسمع شعر حلو ما بيها شيء تونس. السادة الحضور السلام عليكم ورحمة الله وبركاته. قز القرب. عم طفي الكاميرا طفي الكاميرا واحمل الله طفي الكاميرا. استاذ عند البداية ثلاثة ثلاثة يا ولد يا ولد اذا عندك شيء ما بطلع برا روح اقعد بل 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 روح بول. استاذ استاذ يلا يا ابي استاذ ما يصير. يا الله السادة الحضور السلام عليكم ورحمة الله وبركاته. طيب شوية طيب ثلاثة خلينا البداية. دن المايك عليه دن المايك. طيب ثلاثة. استاذ خليك بس شوي. okay خالد بس خليهم. السادة الحضور السلام عليكم جميعا ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. جاسم العوادي تحية عز واحترام إلى عدنان البرطي. برطي البركي برطع على عينك. شلون؟ قز القرط. لا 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 والله سولف اللي عندك وانزل يلا. لا تتجاوز. لا لا استاذ استاذ البرطي شنو برطي لك؟ البركي البركي بركي تاج راسك. البرطي مكتوب عندي. الكاتبة مو انا ايش علي؟ والله لا استاذ لا لا والله راح ابوك مع احتراماتي لك انت رجل صاحب شيبة. لا انتبه انت رجل صاحب شيبة انا احترم الاكبر من عندي. كن مهذب. لا تظل تطفر. كن مهذب يلا. ممكن اسوى والله خاطرك ترى. كن مهذب. عيد من جديد. عيد ثلاثة. 3 2 1 cue. السادة الحضور، السلام عليكم جميعا ورحمة الله وبركاته. تحية عز واحترام إلى جاسم العوادي ولا الشباب أيضا. والله حيرة، والله حيرة، شلون حيرة، والله حيرة، شلون حيرة بين سلمى وبين أميرة. والله حيرة، والله حيرة بين سلمى وبين أميرة، بين سلمى وبين أميرة، بين سلمى وبين أميرة، بين سلمى وبين أميرة. عمي ما تنزيل. أنا احتاريت عد من أبات، بات يمي كبيرة عد الصغيرة. والله حيرة، والله حيرة، أبات يم الكبيرة يم الصغيرة. والله حيرة، والله لا تبر لا صغيرة لا كبيرة. والله حيرة، يمكن اترك الديرة. اترك. والله حيرة يا اخوي، قول يا الله، يمكن اترك الديرة. هاي صعبة وكبيرة. بابا ما يصير، ما تصوير على حيرة. محسوب، محسوب علي ماخذ اثنين، محسوب علي ماخذ اثنين، ودهداشته مرقعة صفحتين. والله حيرة، والله حيرة، واحتاريت بين سلمى وبين أميرة. والله حيرة، والله حيرة، والله حيرة. هسه تهوشت. هذا انا حاط هنا شنو؟ شنو هذا حاطه هنا؟ يا كبير لك غلط قاعد. عليهم، عليهم مساعدة، عليهم، عليهم. انا على الام حكيت هواي، بس اريد اسولف على الاخت. الله يساعد اختك. والله العظيم مع احترامه يعني. استاذ لا تسوي، استاذ خليك هذا، ليش انت هيك عصبي؟ يلا يلا. والله العظيم طرقع سودا يوم. ما انا ما جفتهم حقيقة. استاذ طلع لنا اثنين ثلاثة نطلع لنا. اي انا ما okay طلع في هذا وقتي، ما مستعد اظل اسمع هاي التفاهات. شعرنا كبير. صعد الشعراء اللي عندهم شعر خلينا نسمعهم وحتى نكمل الحلقة ونمشي. ست شعراء نختار منهم ثلاثة. اي تختار ثلاثة يعني غير انت ما تعرفه، ما سامع قبل. جزاك الله. بابا ماكو شعر استاذ المخرج، انا اسف. ماكو شعر اخي. انا ما لي علاقة بالتصوير، وقتي هذا خارج التصوير، وقتي ابن الحلال، انت انسان مخرج وتفهم لازم. يلا يلا كل واحد احنا معطينا خمسة استاذ. هاي الاخت يلا محتار شلون اوصفها. هاي الاخت بوصافك دخت، هاي الاخت يم قلب الحنين، هاي الاخت يم قلب الحنين. الغسل بس شوي ما رخصتك استاذ، جاي نشعر بابا. يلا واذا كذبت المنصة امرمرك والله. خلينا نشعر. شنو الحكي هذا؟ لا يرتجل عليك. هذا مو يرتجل علي، تريق علي. هسوي هدومه حلوات بس انا تعبني وخلصت عليه ارتجل له وحده. ارتجل وحده. استريح استاذ، استريح. طق بربك. كل الشكر والتقدير للشاعر الكبير شكيب البصراوي. كافي دبسس قشمر. انت مو مخرج شنو شغلك؟ كافي ما يبقى ما يولي طلع برا، ما يبقى هنا. طلع برا. مريض مريض مريض. منين منين منين؟ يلا زاد اسفين، لا تطلع هاي الخرط هذا مصطفى، لا تطلعها. عمي يرحم ابوك مخرج، قد باقي الوقت؟ 5 دقائق. خلصني من ساعة، قلت لك 5 دقائق، تضحك علي انت من الاخر. والله اذا عدتها بابا خلاص اطلع برا، لا تبقى يمي. افهم ابن الحلال، الله يرحم والديك، اطلع برا لا تبقى يمي. استاذ عرقت استاذ تحت. relax relax. يلا استاذ يلا درك قاطعين مصطفى وطلعن. يلا يلا. 3 2 1 cue. كل الشكر والتقدير للشاعر الكبير شكيب البصراوي. هنالك شاعر كبير وصغير في عمره لكن كبير في عطائه، الشاعر الكبير عبد الله رابل. هذا كبير بعطائه من جسمه، كبير بعطائه من قدام ومن ورا. How are you? Good morning. السلام عليكم. لك والله استغفر والله انا ترى ما اتحمل. استاذ خلينا نصور استاذ. كافي استاذ رجاء تعال خلص. لطفا. انا احترام السيد ولا استاذ حبيبي تصرف يصير. يلا ممنون على احترامك استاذ. يلا خلصنا، يلا خلصنا. How are you? Good morning. السلام عليكم. دنقت تطبخ soup وافتك الزرار وبين الثلاث عظمات من ذن الكبار. عدنان البركاني، عدنان البركاني اشمر احط رجلي اشمر. استاذ ايش فيه؟ سوى استاذ. وانت شنو انت كاميرا؟ سوى هو سوى. سوى شنو سوى؟ جاي تضحك علي تونك؟ لا العفو استاذ العفو. نكمل قصيدة، نكمل قصيدة، كمل قصيدة استاذ. طبعا المنصة صاعد. ليش استاذ؟ كمل شنو سوى؟ تعال نعيم تقبل الوضع هاي؟ شنو سوى؟ شنو سوى؟ ترى انا شوف شنو سوى؟ لا اسمع، احترمت اتصالك واتصال على نعيم انا شنو سوى؟ واجيت لهذا البرنامج. ايه شنو سوى؟ شنو سوى؟ البيت مال عدنان. البيت مال عدنان. لا صور اقطع. وثرب انا مال استاذ عدنان يقول مالتي. هذا اهتزاز، بيك اهتزاز انت، اهتزاز بيك اهتزاز انت، بيك اهتزاز. وقز الخوف وحقت لك خوفي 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 خوفي. عزيزي استاذ خليك، استاذ خليك هادئ حبيبي، خليك relax حبيبي، استريح. زين تعال تعال. استريح استاذ، استريح استاذ، استريح يلا ترى ما يصير شيء. هدوء هدوء، هذا ابو جاسم. يا استاذ قاعد استاذ ليش تتعصب؟ ليش تعصب استاذ؟ شو تسوي لك شباب حلوين؟ يلا خلصني. ليش عصبي؟ عسكت لي واحد منهم والله. يلا استاذ جاسم هسه تو كتبت شعر اذا تقول مالي بعد ما اقرا. عافية يلا دور. يا هو قال شاعر انت، انصحك راسك لفه ونام، هاي شعارك لو عندي ما اقرا. تم الجمهور. اطلع. لا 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 خلاص انتهى الموضوع. لا خلاص اطلع والله، والله اطلع. استاذ شوي اطلع والله، والله اقعد استاذ. انا ما يصير والله، ما يصير الحكي هذا عليه. الو دقيقتين دقيقتين. علاوي انا محسوب عليك علاوي، يعني انا من خلال اتصالك اتصال جاسم يلا اجيت. يلا استاذ. يا هو قال لك شاعر انت، يا هو قال لك شاعر انت، نصحك لا راسك لفه ونام، هاي شعارك لو عندي ما اقرا بالحمام، هاي شعارك لو عندي ما اقراهن بالحمام. مو كل من خبز قال انا خباز، الله، ولا كل من شعر قال انا شاعر. خايف لا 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 مغرب مغرب استاذ، المغرب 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 استاذ، المغرب استاذ، مغرب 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 مغرب. خفيف يا ابويا كامل. علاوي ليش علاوي؟ علاوي ليش علاوي؟ علاوي ليش؟ الجمهور يستاهل، الناس تستاهل بعراق، الناس تستاهل. علاوي ليش علاوي؟ الناس تستاهل، تستاهل. عدنان انت نجم كبير، اشن جيبوا ماي جيبوا ماي يا كبير. اشرب لك مي، اشرب لك ما تحورت. ليش علاوي؟ تستاهل. قلبك طيب استاذ. استاذ عدنان كبير واسم. كفو لك، مو قلنا مقلب خاوي انتهى الموضوع. كافي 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 اسكت. طبك علم. كافي يا ولد، قعدوا يلا قعدوا قعدوا يا ولد، كافي كافي. وقلنا مقلب وانتهى الموضوع، خلاص كاميرا خفيفه وانتهى الموضوع. تصوير الاستاذ عدنان، تصوير. يلا استاذ حبيبي يلا. كبير بعد صف قبل. جاسم يا شنو؟ يلا طيب استاذ مصطفى خلينا نختم استاذ، خلينا نختم. كافي عرفنا مقلب، كافي بعد صارت بايخه، هسه بعد صارت بايخه، افتهمنا مقلب خلاص انتهى الموضوع. يلا. طبعا نرحب بالاستاذ، طبعا من البداية هسه، مو؟ من البداية، هاي من البداية كنا ماكو شيء. بعد المغلب انتهى. انتهى المغلب يا ولد، مغلب ماكو. نرحب بالشاعر الكبير، اثنين ثلاثة. نرحب بالشاعر الكبير. عفوا سيد، اسف، يعني هسه بعد ماكو مغلب. ماكو مغلب، لا انتهت. نرحب بالشاعر الكبير الاستاذ عدنان البركي. تفضل. تعبت، خليني ارتاح شوي. ليه؟ ها؟ والله خلينا نختمها خرط، هي بدأت خرط، اخذت تنتهي خرط. اللعب هذا ولد. اقعد يا اخوي. استاذ قصيدة. ما اقرا والله. لا حط رجلي، لا يعني ما اقرا. يلا. قصيدة. يلا يلا. هاي خاطرك ابو جاسم والله. خاطرك ابو جاسم والله. نعم نعم. تصفيق تصفيق. راح اقرا لكم هيك ومضة وانزل، يعني حقيقة تعبت انا. الله يكون بعونك. اللي يحبني اي ومستحي شل بهواه. الله الله الله. بالمناسبة شوف، خلينا نعطيكم فكرة يعني هم لكم، واكيد هذا راح يطلع من الناس تسمعه، ترى الملحة بالله مو صحة الشاعر. لا تلعب بالملح الله. صدقني انا في اغلب المهرجانات اتمنى يكون ما حد يقول لي الله، والله العظيم. هاي بعيدا عن الحقيقة، هاي الحقيقة. يلا يعني مجرد ما الشاعر يفك حلقة انا شو كنت شفتها متى يا ابن الحلال. صوره قوية. صوره قوية. هسه تصوير ما اقدر احكي. فهاي هم مو حاله صحية ترى مات الله. اللي يحبني ومستحي شلي بهواه. يا انا عاد سلفه. سيدي الوالد اخرج البرنامج. تبكثر فرهدية الحيل. الله من على دينكم.